أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اس تو بعد ساڈے بڑے ہی پیارے خطیب رمضان المبارک دے مہینے دے اندر نا پروگرام سی، اس وقت وہ نہیں سی آ سکے، تے اج ساڈے نا مرکز دے بہت ہی پیارے استاد حضرت مولانا حافظ ہارون یاسر صاحب، وہ دس تو صرف 15 منٹ بولن گے انشاءاللہ. قاری ہارون یاسر صاحب، انہاں کے گزارش ہے استیج تے آن، اپنے خیالات دا اظہار فرمان. قاری ہارون یاسر صاحب، السلام علیکم. الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا. اساں جس پیغمبر دا کلمہ پڑھیا ہے ان دا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ساڈے دل اندر بھی، ہر انسان دے دل اندر خواہش ہے، کسی دی خواہش ہے مینوں بہترین مکان مل جائے، کسی دی خواہش ہے کہ میں کوٹھی کار مربے دا مالک بن جاؤں. لیکن اس پیغمبر دی اکو ہی خواہش سی کہ یا اللہ ساری دنیا تے اسلام دا جھنڈا لہرا جائے. اس پیغمبر نے ایڈیاں محنتاں کیتیاں، کر کر جا کے گلیاں اندر بازاراں اندر آپ سرکار نے ان کر کے مدینے دا بازار، اللہ سانو مدینے دی حاضری نصیب فرمائے. مدینے دی گلی چ آپ سرکار جا رہے نے، کیڑا مدینہ؟ بابا جی نے پتہ کی فرمایا؟ فرمان دینے جدوں کندان دسن مدینے دیاں، جدوں کندان دسن مدینے دیاں، تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، دلوں حسدت بغزت کینے دیاں، واوا رگڑ مجائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے. مدینے شہر دی گل کرن دیاں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے دے بازار چ جا رہے نے، اچانک اگوں ابو جال دا بیٹا اکرمہ. ابو جال کون ہے؟ میرے پاک محمد دا دشمن ابو جال ہے، تیس کافران دا سردار ابو جال ہے، میرے محمد دی امت دا فرعون ابو جال ہے. ان دا بیٹا اکرمہ اینج کر کے گلی چے آیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے نہیں سوچیا، اے تے میرے دشمن دا بیٹا ہے، میں اینو دیکھ کے منہ پھیر لواں. بلکہ نبی پاک نے جان دیا اکرمہ دے سینے تے ہاتھ رکھے، آ فرمان لگے اکرمہ ایڈی سونی جوانی لے کے کیویں جہنم اندر جائیں گا؟ ایڈی نبی پاک نے محنت کی تھی، حالانکہ دشمن دا بیٹا ہے. اکرمہ کہن لگا نبی پاک نے میرے سینے تے ہاتھ رکھیا، اللہ پاک نے میرا دل ٹھار دیتا، او دل کیوں نہ ٹھار دے وے، میرے پاک محمدی زبان تو ایڈی مٹھی زبان. تے بابا جی کہن دینے نام، او مٹھی جئی بولی جندے کنہ وچ پہ گئی،
باز شکاری وانگوں دلانوں لے گئی سالان دے پینڈے کاریو دینا وے چتا ہے ابو جال دا بیٹا اکرمہ میرے نبی نے انہوں میں دعوت دے دیتی انہوں دے تے بھی محنت کی تی ایک ٹیم آیا اللہ نے اکرمہ نو اسلام دی دولت نصیب فرما دیتی میرے نبی آ فرمان لگے میرے صحابیوں ایک یہودی بچہ میری بڑی خدمت کردہ بخاری دیا دیس او نظر نہیں آ رہا صحابہ کہن لگے سونے او تے بچہ بیمارے آ فرمان لگے جے بیمارے تے چلو میں محمد بیمار پرسی لی چلنا ہے یہودی دا بچہ نبی پاک دا فرمانے جڑا بندہ مسلمان دی بیمار پرسی کرن لی کروں ٹر پیندہ ہے اللہ سمانتے 70,000 فرشتے دی ڈیوٹی لا دیندہ ہیں دے واسطے اللہ کلوں دعاں ہی منگ دے رو جدو بندہ بیمار پرسی واسطے کروں چل پیام بیمار بندے دے کول چلا گیا حدیث پاک اندر آیا ہے جا کے بیمار کولوں دعا کروا لو بیمار بندہ جڑی بھی دعا منگے گا اللہ بیمار دی دعا نہیں جے موڑ دی نبی پاک تشریف لے کے جا رہنے کندے کر اے یہودی دا کھارے نبی پاک تشریف لے کے جا رہنے جا کے نبی پاک اندے کول بے گئے آ فرمان لگے یہودی بچے ذرا میرے ولے تک نہ او یہودی بچے نے نظران چکیاں میرے پاک محمد ولے صلی اللہ علیہ وسلم آ فرمان لگے او بچے کلمہ پڑھ لیتے مسلمان بن جا اندہ بابا کول بیٹھا ہے انہی نظران اپنے پیو ولے چکیاں تے پیو بول کے کہن لگا پتر اے ہو جائے بندے کرے آ جانتے نہیں موڑے جان دے اے ہو جائے بندے چل کے گھرے آ جان بیٹا نہیں موڑے جاندے جمیں نبی پاک کہہ رہنے ہوئے کر لے آپ سرکار دی تھوڑی جی محنت دی وجہ تو آپ اندی بیمار پرسی لی چلے گئے آپ نے جا کے دین دی سلام دی کلمہ دی دعوت دیتی اللہ پاک نے یہودی بچے نوی کلمہ نصیب فرما دیتا اسیمی محنت کر لئیے جڑے مسلمان بھائی ساڑے دین تو دور نے قرآن کلوں دور نے او شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ او کون شاہ اسماعیل ان کر کے جا رہنے شاہ صاحب اللہ جتے لیٹے قبرتے کروڑا رحمتہ نازل فرما دے ان کر کے لنگ دیاں شاہ صاحب دی نظر پہ گئی او سامنے کنجریاں نوجوان لڑکیاں اپنا حیاء لوٹا رہیاں نے او ڈینس کر رہیاں نے شاہ صاحب نے سوچیا ممبران تے کھو کے بھی وازاں کیتیاں نے مسلیاں تے کھو کے بھی وازاں کیتیاں نے جی اینا نو جا کے تبلیغ نہ کیتی اینا نو واز نہ کیتی تے کتے اللہ قیامت نو پوچھنا لین شاہ اسماعیل جا گنڈی کھڑکائی حسن بزار دی اگو اینا دی وڈیری بار آئی شاہ صاحب فرمان لگے تسی پیسے لے کے اپنا ایمان ایتھے ویج رہی ہیں جے ایتھے اپنا حیاء لٹا رہی ہیں جے تے میرے کلوں پیسے لے لو پر چند منٹ میری گل سن لو پیسے میرے کلوں لے لو چند منٹ میری گل سن لو یارو بھی تے لوگ سن جڑے پلیوں پیسے لاکے اللہ دا دین سنایا کر دے سن اپنی جیب جو پیسے خرچ کر کے پھر اونا دیاں وازاں ویچ بھی اثر ہویا کر دا سی اونا دی زبان ویچ بھی تاثیر سی شاہ اسماعیل شہید رحمت اللہ لے ساریاں لڑکیاں کٹھیاں ہو گیاں شاہ صاحب فرمان لگے شاہ صاحب نے سورہ نور دیاں تا پڑھ پڑھ کے سنائیاں سورہ نور دیاں ایتاں پڑھ رہنے شاہ صاحب قرآن پڑھ رہنے تے ساریاں لڑکیاں رو رہیاں نے
ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਨੂੰ ਦਿਲ ਲਾ ਕੇ ਸੁਣਿਆ ਜਾਏ ਉਦੋਂ ਕੁਰਾਨ ਅਸਰ ਵੀ ਕਰਦਾ ਹੈ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਫੌਜ ਆ ਰਹੀ ਅੱਗੋਂ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀ ਫੌਜ, ਉਹਨਾਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਮਗਲੂਬ ਕੀਤਾ ਜਾਏ। ਇਹਨਾਂ ਨੌਜਵਾਨ ਲੜਕੀਆਂ ਹਾਰ ਸ਼ੰਗਾਰ ਲਗਾ ਕੇ ਸਾਹਮਣੇ ਮਕਾਨਾਂ ਤੇ ਖੜਿਆ ਕਰ ਦਿੱਤਾ, ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਖੜਿਆ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਖੜਿਆ ਕੀਤਾ ਜੇ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਵੀ ਕਿਸੇ ਲੜਕੀ ਵੱਲੇ ਅੱਖ ਚੁੱਕ ਕੇ ਤੱਕ ਲਿਆ ਤੇ ਕਦੀ ਵਾਸਤੇ ਮੁਸਲਮਾਨ ਸਾਡੇ ਤੇ ਗਾਲਬ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਫੌਜ ਆ ਰਹੀ ਹੈ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕਮਾਂਡਰ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਕ ਐਤ ਪੜ ਕੇ ਸੁਣਾਈ, ਇੱਕੋ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਪੜ ਕੇ ਸੁਣਾਈ। ਇਹ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉਹ ਮੋਮਨੋ, ਮੋਮਨ ਦੀ ਸ਼ਾਨ ਨਹੀਂ ਜਿਸ ਟਾਈਮ ਮੋਮਨ ਗੁਜ਼ਰਦਾ ਤੇ ਮੋਮਨ ਨਜ਼ਰ ਨੀਵੀਂ ਕਰਕੇ ਗੁਜ਼ਰਦਾ। ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ ਫੌਜ ਲੰਘ ਗਈ, ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਵੱਲੇ ਅੱਖ ਚੁੱਕ ਕੇ ਤੱਕਿਆ ਨਹੀਂ। ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੀਵੀ ਬੋਲ ਕੇ ਸ਼ੋਰ ਪਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ ਜ਼ਰਾ ਸਾਡੀ ਗੱਲ ਤੇ ਸੁਣ ਲਓ। ਕਮਾਂਡਰ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕੀ ਗੱਲ ਹੈ? ਆਂਦੀ ਕਰਮਾਂ ਵਾਲਿਆ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਸਿਖਾ ਕੇ ਲਿਆਇਆ ਏ? ਇਹਨਾਂ ਸਾਡੇ ਵੱਲੇ ਤੱਕਿਆ ਨਹੀਂ। ਉਹ ਅੱਲਾ ਵਾਲੇ, ਉਹ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਨੇ ਜੋ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਈ ਏ, ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਈ। ਇਹ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਖੜੀਆਂ ਸਨ ਸਾਰੀਆਂ ਕਲਮਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਈਆਂ। ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਨੂੰ ਦਿਲ ਲਾ ਕੇ ਸੁਣਿਆ ਜਾਏ ਕੁਰਾਨ ਅਸਰ ਕਰਦਾ। ਇਹਨਾਂ ਨੌਜਵਾਨ ਲੜਕੀਆਂ ਨੇ ਦਿਲ ਲਗਾ ਕੇ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕੁਰਾਨ ਪੜ ਰਹੇ ਨੇ, ਇਹ ਲੜਕੀਆਂ ਔਰਤਾਂ ਰੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਸੂਰਾ ਨੂਰ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਪੜ ਪੜ ਕੇ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ। ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੁਣ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੁਕਮ ਕੀ ਏ? ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਸਾਰੀਆਂ ਵੁਜ਼ੂ ਕਰ ਲਓ ਤੇ ਮਸੱਲੇ ਡਾ ਲਓ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਸੱਲਿਆਂ ਤੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ, ਆਸਮਾਨ ਵੱਲੇ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇੱਥੇ ਮੈਂ ਲੈ ਆਂਦਾ, ਅੱਗੇ ਹਦਾਇਤ ਤੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਵੀ ਮਿਹਨਤਾਂ ਕੀਤੀਆਂ ਦੀਨ ਦੀ ਖਾਤਰ, ਇੱਕੋ ਦਿਲ ਚ ਹਿਰਸ ਇੱਕੋ ਤਮੈ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਸਾਰੀ ਉਮਤ ਨੂੰ ਜਹੰਨਮ ਕੋਲੋਂ ਆਜ਼ਾਦ ਕਰਕੇ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਬਣਾ ਦੇ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਦੀਨ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਸ਼ੁਰੂ ਅੱਲਾਹ ਕੇ ਨਾਮ ਸੇ ਜੋ ਬੜਾ ਮਿਹਰਬਾਨ ਨਿਹਾਇਤ ਰਹਿਮ ਵਾਲਾ ਹੈ। ਅਬ ਮੈਂ ਮਰਕਜ਼ ਨਿਦਾਏ ਇਸਲਾਮ ਕੇ ਤਾਲਬ ਇਲਮ ਕੋ ਨਜ਼ਮ ਕੇ ਲੀਏ ਦਾਵਤੇ ਸੁਖਨ ਦੇਨੇ ਜਾ ਰਹਾ ਹੂੰ। ਇਸ ਬਰਖਰਦਾਰ ਕੀ ਆਵਾਜ਼, ਇਸਕੀ ਲਗਨ, ਇਸਕੇ ਪਿਆਰ ਔਰ ਇਸਕੀ ਮੁਹੱਬਤ ਕੋ ਦਾਤ ਦੇਤੇ ਹੋਏ ਮੁਸਫ ਅਸ਼ਰਫ ਕੋ ਮੈਂ ਦਾਵਤੇ ਸੁਖਨ ਦੇਤਾ ਹੂੰ ਕਿ ਵੋ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ ਔਰ ਆਪਣੇ ਮਖਸੂਸ ਅੰਦਾਜ਼ ਮੇਂ ਨਾਤੇ ਰਸੂਲ ਮਕਬੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਪੇਸ਼ ਫਰਮਾ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਕਲਾਮ ਚੋ ਕੁਰਾਨ ਦਾ ਰੁਤਬਾ ਵੱਖਰਾ ਏ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਕਲਾਮ ਚੋ ਕੁਰਾਨ ਦਾ ਰੁਤਬਾ ਵੱਖਰਾ ਏ। ਜਿਵੇਂ ਨਬੀਆਂ ਚੋ ਨਬੀਆਂ ਦੇ
جڑی نکلے آندے قدماں وچ جڑی نکلے آندے قدماں وچ اس جان دا رتبہ وکھرا ہے اس جان دا رتبہ وکھرا ہے I'm not.